أقول تلفزيون إيرترا مدب على الطباباتي سلام كما يتغني كبرانن أيلومي تحستونا فليز بلا كوني وصحيا وساعتنا تخاخلون نزبل لارستي متحف درسه إنجنير دياقون نفتالم على أسارك عديني له إنجنير أبز حلفة عمتات نمازانو من أسيات كم هرزت أن هي تمكرو زكافل بتعودي تمري عدما تمكرو تاتو أمريز تنكف سرح كون عبيا بركتوز قبل زلو من أسياتي لومينا تكرو حفشاوي أنت إذا حربايتانا يتحيا وساعات تقومون تايو بغمين نقلقلو نتي وتوشنخو بغمين أبيو نتقالو تاخد بغمين نقدلو كتسالي زراعي قدلتات أنت يمدموسلو قال إن كن دهسسينا مكتالكم معدم إنجنير كاب دك محري خامتها كرمت دك محري خميلا كرمت صبوا الله الحمد لله زمان كملا صبوا الله هاني صبوا الله صبوا هراي قطعمون صحاو ساعات في كتما دك محري بصفحه تجمر دولمو قطعم خاذا مصحف كهاب زعويات زاميدالا سلامتاي زعما مصحف داريسك زعما مصحف مدرسه امغنيات أبز حبرتسبنا أبز حجوان بتعمي تتقامنتنا يصحاو ساعات لعل كوين زرلو نزل ما بقانقا تغرينيا نتحبرتسب كموكسي نقدرولو بزبل حساب تبغيسه اداليا كومون منسات ماياوي فلطن عاطون زدلي منسات كموكس مصحف كون يخيل بزبل حساب تبغيسه ينزيا داليا زرلو ما هو زرقحت فلطت معناتي بزح وانا صدب زباله وسنات سباتين زي متكال مبزحته غزي درا بلك سواء تايو تيمياوي فلطت استوسنه سبات عطقومو ساتونغا يتقوملو اذا تي تمرتي بقانقا تغرينيا سزرغح سلازي كونه نزي نمبالي خاطر حساب انا تبغيسه كل حبرتسب كفلطو تتقامون كما ييرو خمس تقام كما ييرو تنقاو اب صحاو صح زلو خمس عبي مكتالو كم زعبي نزبل اداليا زلوخ مالت ስለዚህ ተበጻحن كل سب نخون منتي اتي مخنيات نايዛ مصحف صبو طبب المهزون صحاو صحات انتي يزمسل طبب المهزون صحاو صحات كنكلا خاطر عبيت مزات ناي عالمنا يوم اذا خا نتي تفطراوي ناي صحاي ጭራ ብርሃን ናብ تتقاملو نسخه ናብ ኤሌክትሪክ ወይ ድማ ናብ ካል ተስተፋለይ ሰዓት መቀያሪ زخات زعبه مزو نعلمنا ودما بعلمنا زلو እዩ زخا بقليلو بانل بمغبار ناب صحاو ساعات ناب خب ساعات ناب الكتريكاو ساعات مغيار نتتقامنت دلو بزغبر እዩ زخا ባህርያዊ ተፈጥሮአዊ በመሆኑ ዘይውዳ እዩ زخا زعبه ነገር እዩ ተኻልእቲ ናይዚ ጥበብ እዚ ፀሓይ ብግዜ ቀትሪ ኣብ 24 ሰዓት ጥራይ ኣይኮን ኣብ 12 ሰዓት እያ ዘላ ፀሓይ ስለዚህ ነታ 12 ሰዓት ጥራይ ዝነበረ ናብ 24 ሰዓት ተራብሑ ለኻ ማለት እዩ 24 ሰዓት ስዲ ካብ ናይ ጭራ ብርሃን ፀሓይ ዝረኸብካ ሰዓት ክትጥቀመሉ መሃል እዩ ስለዚህ ቀሊል ምህዞ ኣይኮነን ካልኡን ክንሪኦ ከለና ምስ ካልእ ዓይነት ምህዞ ክንሪኦ ከለና እዚ እቲ ፍሉይ ድማ ዓቢ ዘብሎኻ ብከላ ይብሉን ንከባቢያዊ ብጣዕሚ ዝሰማዕ ብምዃኑ ዝዓበየ ነገር እዩ ዘይውዳእ እዩ صحاو اب كالو نايت مركوسنيخا ولقه سب تخونكا دايركت صحاب غزا خمزي كالو سدللي وي وللي زبال ነገር የለን ሀገር ተቆይናው ካለ ሀገር አይተባና ፀሐይ መጽ ይዋለው መስመር ፀሐይውን መስመር መዘርጋውን አይደለካን አብ ገዛኻ አለካ ማለት ኢንዲፔንደንት ዩ ተኻለውን በከከም ደረጃ ወጣባኻ ከከም ደረጃ አላይነቱን ተሳይዝውን ከምቲ አማሃ ንሽ አምተልካ ወይ ወህራ አምተልካ نزبل ناي صحاو صحات مسرح غزا تكت خليها كم قطبع عيز بلد اللي كتخوينو دعبي كساب بهاجر درجه كساب منشاوي ستيشن باور جنريشن تاكل تقل مالك ስለዚህ ሳይዚንግ كم درجه تخللو بمحل زعبي ነገር ማለት እዩ በከላይ ሁሉም በከላ ድምጽ የለን በከላ አየር የለን كل ነገር ማለት እዩ በጀካታን ክትገዛ መጀመሪያ ተውጻ አፕራኒንግ ለማ አንቲ ተመንጮ ኤሌክትሪክ አይተخفلولنا ነፃ ጽባህ ተመንጮ አይተخفلولنا ስለዚህ ቀሊል ሞዞ ቀሊል ጥባው ሞዞ አይኮነን ዝናይ ጽሐፍ ጽሐት ማለት ነው كله خايف دله هو تقدم من الواتابتي منصر ገለን ጀሚሩ حرقنا بدارካ كل ነገር ነው ይخيላለው ከመረዳታ ግን ዛባ ፀሐይ ስንታ ይደለና መረዳታ ፀሐይንታ ግፋ ዝበለ ክትሪኦ ፍልስፍና ገዲፍካሲ ፀሐይ ሰመይና እንደዶ
ናይ ፀሓይ ምናልባት ከም ዝበልካዮ ገፊሕ ምናልባት ናብ ዛሬልና ዘለና ርእሲ ጥራይ ኣፅባቢልና እንተሪእናዮ ፀሓይ ንዓና መሰረታዊ ነገር እዩ ንሕና ንክንደብርሲ ካብ ፀሓይ ቪታሚን ንእክብ መሰረታዊ كون ولا تمجبنا هون هرجع تفادنا هاي طرفه عبد نايجور أبراهام صحي استمر كوسي مالتي لازم كل نمجبه هاي طرفه عبد صحي ولا ما عبد صحي مالتي أذكر تبلنا عبد صحي مجبوم الفوتوسينثيسيس اللي عبد تبان جورا بس صحي مجبوم زوكبو لازم مثلا تاون نجاري نبزي على نازلنا السماجين هون بس صحي وساعتنا بيتك أو ساعتنا بكار تمهاسل ساعات مغيرون كل زلينا خنقبرو نخليو تا مجبنا هاي طرفه نفس لا كاب صحي وساعات ترخب إلكتريك أو ساعات يرنا مجبنا نفس نخلينا كل ساعتنا مع التاول ساعتنا نجبرو زلينا ساعات كاب ساعات خرخبو مخالنا نايجور برهان صحي عاب نجاري مالتي حجي أب معرف 4 من البات بزعبا زي أرستي تمتن بولو نايتسرق صحي كالن قبل علينا تحت خورد كله خم دفلالي جغرافيا تأثر كم زلو كالن قلتي ولا بيوها تمام تاون أما قد زلو خبابي زيادة ساعات كم زلو صحي وساعاتون زمو سلو سبالو جن انت يتحكي من البات تي حكي شورا برهان صحي ካብ ቦታ ናብ ቦታ ምስ ጂኦግራፊካዊ ኣቃምጣናይ ቦታ ዝተፈላልዩ ኣብ ኩሉ ቦታ ሓደ ዓይነት ጩራ ብርሃን ወድማ ኢንተንሲቲ ንብሎ ሓደ ዓይነት ኣይኮነን ዝተፈላልዩ ማለት እዩ ከምኡውን ዝያዳ ሃሩር ኣብ ዘለዎ ድማ ቴምፕሬቸር ልዑል ኣብ ዘለዎ ዝያዳ ፀሓያዊ ፀዓት ከነምንጮሉ ንኽእል ዝመስሎ ሰብ ብዙሕ ኣሎ እዚ ብግምጣል እዩ ማለት እዩ እቲ ዝያዳ ሙቐት ኣብ ዘለዎ ቦታ ዝተሓተ ምንጫወ ናይ ፀሓያዊ ፀዓት ዘለዎ እዩ እቲ ኖርማል ቴምፕሬቸር ወድማ እቲ نور مؤت أبزل لوها تزرع على من جاو خرخبول نخلنا እዩ እዚ ከዓ እንታይ እዩ من جاو ፀሓው ፀዓት ኣብ ሙቐት ዘይኮነ ኣብ ጩራ ብርሃን ስለዚህ ምርኮስ ማለት ካብ ጩራ ብርሃንና ፀዓት ነምንጮ ማለት እዩ ስለዚ ሙቐት ናይቲ ፓነል ወይ ድማ ናይ ፀሓው ፀዓት ናብ ኤሌክትሪካዊ ፀዓት ንቕይረሉ እቲ ፓነል ሙቐት ናቱ እንዳወሰኸ ኣብ ዝኸለሉ ግዜ እቲ ናቱ መጠን ዘምንጮ ወይ ድማ ብቕዓት ናቱ እንታይ እንዳገለ ዝኾን እንዳጎደለ ማለት ስለዚ ኣብ ሃሩ ቦታ نحن تخيلنا على نوعنا زيادة temperature نايت بانل ودم موقع نايت بانل يعبمه بمتن تمنشأوها يقدر مالتي سلزي زيادة موقع بزلو بوتا زوهادنا منشأ كلا ما طبعا تختيلنا خنت خباب زحيلنا تي جرا برهان كنا معلون خلدو مال باتاب استفلا على حجرات نريو في لاي ما كلاي ما برقصي بزح نجارات أبصحية وساعات يوم زمر قصتلو كنا يوسف هذا بالبا temperature المودال نتزلنا أي مقط مالتي نالبات temperature بحريوي نتي بحريوي ون سخا كل جر ودا أزحيل كهات تقوم نالبات كبين نجاري تي أولا أب مقط زلوا أب دزرت تخلو زغلة كأجن تي إيريو بوتا قفيه بوتا سلزليك أنا زي صحاب ساعات فلاي كم باور جنريشن تقاملو قفيه بوتا سلزليك نزي قفيه بوتا خا أنا حشاو فتات زي كونه ناي هنس أو بوتا زي كونه سلزليك نز بوتا تركب تقدرو يومالتيو لومي أبز كونه عودي تحنت فلما قلت سمو أبزون بخمس فير كلا سولار كنتاي تاقط وأبسولار من الوقت جايزنا ونبدأ بزحات يوم بزحيو كابتن مثلا طاو نقدر زقاتم أبتي تكنيكال ماستر حساب أبصراحة قاطم مدخول مقمت علي وتقندي عابي نقدر مقمت على كل كلنا ترمينال مالت بوزيتيف نيجاتيف مقمت على زنقع نحددو مقش عويد ما نحددو من اللقاب شلالة النت بقى زي والنبرة متقام قبو مساحة زي متقام ما يفلتت كعرق متكال نربط فليت يالله خمسة نيجرو من يوم بال رياني للكا متكال إذا أمسلوا زياتهم نحرق قال من زهول يوم مالتي مسؤول تأساسر حجي تاي سولار نربط كتب ويربح محبرة وربح قال إن كنا ولينا تأورا ربح زبها زناي تحاول ساعات كنتاي كتب وربح انتهينا نربط لعليو إذا بنسعى ساعات زليك ساعات تركب الله مالت كتب وربح نهجم زرزار الليوني مالتي بنسعى ساعات زليك تركب الله مالتي لازم نتسعى ساعات بشكاتي إنشاء ولا ما تمجمرة واقع النوص نتي أكلات نتي نوص أو ساعات نوص واقع
بدحريو نزاي مالتيو سلازي بقطة ورفعو مزنا زي بليو خلاي محبر ورفع انتلناون كاب كل نجار نزايو نتي environment ودي مالت خبابي مش بزخونة مالتيو أبز حاول عاد اللي بزخ زلنا يحجي دمز يلن كم جنراتور نفلتو دمز يلن بكلاون يلن زكاة الغاز تقاتلونا ايرستفاء سلازي يلن نقول نجار زمشي يا مالت سلازي كباباوي محبراوي رابحو لعلي مالتي أتقاقم خمس وسانة خون مالتي حجينا بتاع قديمة زيت قصقوا زي ما تحفنا نملس تحسطاتنا إذا ما تحفنا البات بزي بزرزر قريب كان لها تي كلل بالنسبة لما قدي دخنا سبسير يابينو تنزد لي أيدون له جن كميك سرعة فتينكا تقلق علينا إذا ما تحف زي بقربها من أنت تقومولو انتي أجوابات تلك هو من البعض كمتي زخون حدا مصحف قطله زلو تخطيل من البعض كابتي مسرتاو زخون ነገር ናብቲ ዝለዓለ خيد زلو مالتي بقدام عرف جميره كسبتنا مجرشا مالتي ዛ መጽሐፍካ 7 ምዕራፋት ዝሓዘትያ ካብቲ መሰረታዊ ጥንቃቄ ድሕነት ምልክታት ሲምቦልስ ማለት እዩ ካው ጀሚሩ አምርና ኤሌክትሪክ አምርና ፀሐይ ሰዓት እናበለ እንደ ዓበየ ሄድ ዘሎ ስጋት መጨረሻ ምዕራፍ 7 ካ ክሳብ መላመድ ማለት እዩ መላመዲ ዝሆነ ሰብ ነዚ ምስጽናው ወይ ድማ ምሰንበቦ ፕራክቲስ ገብር ማለት እዩ ዛባ ዘንበቦ ፕራክቲስ ገብራሉ ዝሓዘትያ ማለት እዩ ንድፊ ኮሙናት ተኻኽላ ጽገና ዝሓዝውን ተኻታሊ ዘሎ ምዕራፋት እዮም ማለት እዩ ምናልባት ሕጂ ኣብቲ ንድፊ ክንብከለና ንድፊ ቅመራዊ ንድፊ ማለት እዩ ዝኾነ ፀሓይ ሰዓት ክተክል ዝደሊ ሰብ ኣብ ገጹ ቶም ናውቲ ገዚእኻ ምትካል ጥራይ ኣኻል ኣይኮነን እቲ በዓል ሞያ ሓደ ዓብ ነገር ገብሮ ዘሎ ንድፊ እዩ ክንደይ ዝኣክል ሰዓት ኣብቲ ገዛ ዘድልዮ ዘሎ ንክንደይ ሰዓታት ይኽጥቀመሉ እቲ ዘድልዮ ኢኩፕመንት ድማ እቲ ፓወር ዘሎ ንብረት ክንደይ ሰዓታት ይኽብል ንዕኡ ክስከም ዝኽእል ክንደይ ዝኣክል ናውቲ ይዘድሊ ዓቐን ባትሪ ዓቐን ፓነል ዓቐን ኩሉ ኣካላት ዘለዎ እዚኦም ኣቀዲም ቀመር ዘለዎ እዮም ማለት እዩ ናይዚ ፌይለርካ ምናልባት እዚ ኣብዚኣ ፌይል ተጌርካ ዘጋጥም ብዙሕ መረረታት ናይ ሕብረተሰብ ናይ ተገልጋሊ ዝስዕቢ ማለት እዩ ስለዚ እዞም ኩሎም ብቅድሚ ተኸተል ሒዛ ዘላ መጽሓፍያ ብሓፈሻ ግን 7 ምዕራፋት ሒዛ ዘላያ ኣብታ ምዕራፍ 3 ብዛዕባ ናውቲ ዝብል ኣሎ ቶም ቀንዲ እንታይ ምናልባት ተንክፋቢልና ክንሓልፍ ምናልባት ሕጂ እዚ ቀንዲ ንገና እዚ ኦፍ ግሪድ ማለት እዩ ምስ ናይ መርበብ ኤሌክትሪክ ናይ በዓል መዚ ዘይተላገበ እዚ ኦፍ ግሪድ ንብሎ በላዕሊ ጀሚርና ፓነል ማለት እዩ ነቲ ፀሓይ ውፅዓ ዝነበረ ናብ ኤሌክትሪካዊ ፀዓት ዝቕየረልና ማለት እዩ ናብ ዲሲ ወይ ድማ ናብ ቀጥታዊ ዓይነት ዝቕየረልና ፓነል ኣለና ብዓብይት ኬብል ኣሎ ንዕኡ ዝወርድ እኩል መጠን ርጉድ ዘለዎ ነቲ ዋሕዚ ካብ ፓነል ዝውሕዝ ዝወርድ ንዕኡ ክስከም ዝኽእል እኩል ዝኾነ ርጉድ ዘለዎ ኬብል ኣሎ ብድሕሪኡ ቻርጅ ኮንትሮለር ኣሎ ማለት እዩ ብድሕሪኡ ባትሪ ኣሎ ብድሕሪኡ ኢንቨርተር ድሕሪ መጨረሻ ኸዓ ናህና ፅዕነት ማለት ተፃዒኑ ዘሎ እቲ ናህና ንውልዑ ዘለና ብቅድሚ ተኸተል እዚኦም እዮም ማለት እዩ እዚ ምስ መስመር ኤሌክትሪክ ዘይተላገበ ኦፍ ግሪድ ማለት እዩ ኦን ግሪድ ዝበሃል ከዓ ምናልባት ኣብቲ መፅሓፍ ተኻቲቱ ኣሎ እቲ ኦን ግሪድ ዝበሃል መፅሓፍ እዚ ባትሪ ዘይብሉ ብቐጥታ ምስ መስመር መርበብ ኤሌክትሪክ ዝተላገበ መስርሕ እዩ ንክልቲኦም ኣካይድቱ ኣሎ ማለት እዩ እዚኦም ቶም ቀንዲ መሰረታውያን ኣካላት ናብቲ ፀሓይ ውፅዓት ናይ ሶላር እዮም ማለት እዩ ጽቡቕ ሕጂ ናብ ቅድሚ ናብታ ቀንዲ ሕቶይ እዚ መፅሓፍ እዚ መን ተጠቃሚ እዩ ዝብል ሕቶይ ተገልጋሊ ኢስ መን እዩ ንኽሪኦ ከለኹ ዝኾነ ሰብ ክኮሰሉ ክእል ምክንያቱ እቲ ብዙሕ ኣሸጋሪ ይረኸብ ኩሉ ንኽተንብቦ ተመሊስካ እውን ንኽትሪኦ ሞያ እውን ንኽትኮን ከዓ እተን ሕግታት ከተኽተለን ንስኻ ግን ብዓንደ ርእሱ ሲ ከምቲ ኣንቶይ ዝሓተትኩኻ ስለምንታይ ንዝብል ሕጂ ከዓ መን ተጠቃሚ እዋ ተጠቃማይ ናይዚ መፅሓፍ ከምዚ እስኻውን ትብሎ ፀኒሕኻ ኩሉ ሕብረተሰብ እዩ ኣብ ናይ ፀሓይ ውፅዓት ዘለዎ ፍልጠት ዝኾነ ንቕሓት ንዓቢ ኩሉ ሕብረተሰብ ተጠቃማይ ማለት እዩ ብዝያዳ ካብ ቋንቋ ትግርኛ ብዝቐለለ ኣገባብ ተዳልያ ስለ ዘላ ነቲ ክብል ዝበለ ትግርኛ እውን ዲክሽነሪ ብድሕሪት ጌርናሉ ስለ ዘለና ቀሊል እዩ ንኩሉ ሕብረተሰብ ማለት እዩ ብቐንዱ ከዓ ንመንእሰያት ሙያዊ ፍልጠት ክዓብጥቁን ዝደልዩ ዝያዳ ዘተኮረ እዩ ብኻልኣይ ደረጃ ንሰብ ሞያ እውን ከም መወከሲ መፅሓፍ እዩ ብሳልሳይ ደረጃ ከዓ ተጠቀምቲ ፀሓይ ውፅዓት
ዝኾነ ሰብ ፀሓይ ውፅዓት ኣብ ገዝኡ ዝተኸለ ከመይ ገይሩ ኣጠቃቅማ ናይ ፀሓይ ውፅዓት ክኽተል ኣለዎ ምክትታል ከመይ ይገብር ፅገና ከመይ ይገብር መሰረታዊ ነገራት ክገብሩን ዘለዎ እንታዮም ዘካተ ስለ ዝኾነት ነዚ ሕብረተሰብ ዘተኮረት እያ ማለት እዩ كما أزمرك يا أخي صحيح تدرخي زنبرة فلا ما درخيتك ምናልባት እቲ መጽሓፍ ኣብ 2025 መፋርቕ እዩ قريت እቲ መጽሓፍ ኣብ 2024 ኣብ መፋርቕ ጀሚርዮ በቀንዱ ግን እቲ ሞያ ኣቀዲሙ ምሳይ ዝነበረ እዩ በት ሞያ እውን ሰርሕ ስለ ዝነበርኩ ዓቢውን ብኤሌክትሪካል ኤንድ ኤሌክትሮኒክስ ኢንጂነሪንግ ስለ ዝወዳእኹ እቲ ሞያ ቀረባይ ንዓይ ስለዚ እዚ መሰረት ገይረ ጽሒፈ ማለት እዩ ንኽጽሕፋ እውን ኦልሬዲ ምሳይ ሰርሓሉ ስለ ዝነበርኩ ካብኡ ተበጊሰ بقانق ترنيا نتحرس زي كافلو بالحسابي صحيح مالتي طيب رأيك كان يرو تما بزحتو جزي أبز زقاتم أبز وندكاتت كأبز إحنا قرأت علومه أورا زرقنا برا قدلتات انتين يرو أب حبرتسب نالبات زرق قدلتات بزحت يوم حبرتسب عايز يكونون ولا كابستكل بعلمه جمير كمالتي كم نقدر بلنا زبلناه بعلمه زي يكون سب كتخلو خلو كم مسرته عابي فيلر مالتي سو نام تزكال عكا نالبات بانل أب كمي ناب أبي كتخلو ودايت سلال كمي تجاوز زبلو مسرته عن نجارات الله مالتي كمون أبتدك أما يتمزي خاون مسرتاو ጽገናታት ተገሮ ዘለዎ ረስሓት ኣብ ፓነል ምክትታል ደረጃ ምልአት ናይ ባትሪ ዳጎረ ለኸይድ ከሎ ኣብ ከመይ ኩነታት ኢኻ ጠጠው ተብሎ ዝብል መሰረታውያን ኣፍጦታት ኣለዎ ማለት እዩ ካብኡ ሓሊፉ እውን ንባትሪ ማዓሲኻ ትረድኦ ወይ ድማ ማዓሲኻ ጠጠው ተብሎ ዘጥፍኦ ዝብል ኣብ ገለ እንታይ ረአዩ ደረጃ ናይቲ ሒዝዎ ዘሎ ሰዓት ናይ ባትሪ እንዳወደብ ዝኸደ ድምጽ ገብር ድምጽ ገይሩ ውዳ ኣሎ እንደተባሃለ ስኢሉ ራን ገበር ማለት እዩ በዓል እንታይ ገበር በዓል ይድቅስ ማለት እዚ ለተዕድመ ናይ ባትሪ በጣም ከቀላጥፉ ካብ ዝኽእሉ እዮም ማለት እዩ ካልኡ ከጋጥሙ ዝኽእሉ ጌጋታት እውን ዓሁንም ዘይተፈልጡ ኤሌክትሪክ ዝወስዱ ንብረት ኣብቲ ናይ መስመር ናይ ፀሓይ ውፅዓት مسوقع مالتيو أبتن دفزياتو بدأ جزمتو مسوقع زعمسلو قال خبطهم قاطم زخول جيجاتات يوم كمون زوم أكلات والمناوط تسحب نزلنا كاب تحت المسأنات زي مرحق كل جزء تقول له بوتا أمبطن كله نستفعل الحدقة زكالو يوم مالتيو زياتهم توم مثلا طبعا قال سوات زوجبروهم كيكاتات يوم جزء مسحفة مقرمهم تايق دخلوا أي نالبات تتكمتي من زخونه بتعامل حبي قد يسلوا كاو حليفون بتزعبيون أبحرشوا نطفتات لومي أبكندي بجنة رجالهم بامبس قبرو لومي بسولاريو تغير زلوا مالتيو أبزون زتوكرة أبناء تنجنا زتوكرة تنقب بالشت مفتاحاتون زبل عبي نتبي أبزي حزار لا مالتي نتوم ناي حرشة نطفتات جرين ون سولار جرم بلون عبي كايتال لا مالتي بعبيو سلازيس تتكمتي جزيء ما بتقوم له جزيء عبر واحد الله صبوا سكنها بدحريتك ملسك مبل إسران كل تنزوريا كنا قبل بلوتها مس زنبالتات كمس إلكتريك تمس مفزو مس كلا كمينير هو أويز نتفنيره بعبي وانت مهارين كله أبستفعل عليه مزون تفتات إيز نتفنيره أبنه مزون سن عنا ما تعرفنا بزه أب فيستيفالات ناي تعالوت كاتمرتي أب فيستيفالات ناي سوا أب هجرة فيستيفال أبستفعل عليه كم زهنا مهزاوين تفتات حيزة قربنيره كسبت شلون كله درجون علو مالتي قدام أي درجة من إلكتريكال وسنده يعني راح تعمزه سا نروح نمجوج يعني را تمجوج كمان بوحد ساعات تسرح مجوج بالنسبة هاجرنا زلوا نمجوج بس كونسامبشن زلوا بزو واحدة متن ساعات كم سرح مجوار سرحنا يا مالتيو تعمي أو سيتاويت مجوج صخا كابزي بهلاوي زلوا مجوج كاو سايزو كيك أيره كم زلوا بوحد ساعات كم سرح تجارة قربتها أكو تشحن عسى تروعتن قدام درجة حيث تعودته هراي بالحري أخذ بالحري تنزق أتصل كان نساق أما على وعيل هذا
ምናልባት ናይ መዓላ ቀሊል ወጣያት አይኮነን ዘልዩ ኢንዱስትሪያል አይነት የተፈራያት ምናልባት ምስቲ ቁጠባው ተስቶ ከቢዲዮ ግን ፔንዲንግ ኮና ዘላ ወድማ መስመር ዘላያ ካው ወጽሉ ብዙሓት ናይ መዛውን ጥፈታት ናይ መስናዕታው ጽሑፋት አሪበኤ ብዙሓት ዓበይቲ ክሳብ ሚኒስትራት ዝሓገዙ ንፋቱን አሎ ማለት እዩ ብድሕሪኡ ዝቀጸልኩ ናይ ተምሩ ሙሳ ፕሮጀክት እዩ ዝምዞን ዓን ኣብ ዝቀረብኩ አንታዩ ነዚ ናይ ተምሩ ሙሳ ኣብ ሃገርና ተዘርጊሑ ዘሎ ናብ ብሪኬት ወይ ድማ ደከ ናብ ተጣሒኑ እቲ ቆጽሉ ተጣሒኑ ብሪኬት ተሰሪሑ ፈሓም ንህዝቢ ተጥቀመሉ ተኻላይ ካኒ እቲ ርጉል ዝበለ ጉንድ ካኒ ኪሊንግ ወይ ድማ ዝናይ እቶን ካብ ዝኾነ በረሃን ቆልዓ ሰበይቲ ተሰኪሙ ኸይድ ዝኽእል ኣብቲ ተምሩ ሙሳ ዘሎ ቦታ ከባቢ ኮይኑ ከፍ ሕመላ ዝኽእል በቀሊሉ ክተሰለሰ መሸማዕና መዓልቲ ከፍ ሕመላ ዝኽእል እቶን ኻ በቀሊሉ ሰሪሕና ማለት እዩ እዚኣ ውጽኢታዊት ኮይና ክሳብ ኣብ ህዝቡ ፕራክቲስ ዝገብርላ ኣጋጣሚ ኣሎ ማለት እዩ ሚኒስተር ተወልደ ቃላእቲ ሓጊዘና ብሓገዝናቱ ምትባዕናቱ ብዙሕ ዝኸደት ያ ማለት እዩ እቲ ናይ ብሪኬት እንዶ ዘለና ግን ናብ ኢንዱስትሪያል ገጹ ከዓቢ ስለ ዘለዎ ናይ ብሪኬት ከዓ ተዓቢ ዴታ በገሰ ወይ ድማ ዴታ ስራሕናሉ ዘለና ማለት እዩ ስለዚህ ተምሩ ሙሳ ዝበሃል ዘላ ኣብ ሃገርና ብጣዕሚ ተዘርጊሑ ኣሎ ኣስፋሕፊሕ ኣሎ እዚ ከዓ ናብ ጥቕሚ ህዝቢ ናብ ዝጥቀመሉ ናብ ረብሓ ህዝቢ ንምምጻእ ዝብል ሓሳብ መበገሰ ሓሳብ ምግባር ማለት እዩ እቲ ጉንዱ ከም ዘለዎ እቲ ቆጽሊ ይኹን ኩሉ ነገሩ ከዓኒ ተጣሒኑ ከም ብሓድሽ ብርኪት ኮይኑ ልክ ኣብ ድኳን ከም ብሽኮቲ ተዓሽጉ ዝሸጠሉ ኣገባብ ኢና ሰሪሕና እዚ ኣብ 2013 ነብሳይ ምሓር ኣማሕዳሪት ሰሜናዊ ባሕሪ ጽገረዳ ወልደ ጊዮርጊስ ዓዲማትና ሴሚናር አቅሪብና ነርና ብዛዕባ እዚ ሙሉእ ፓኬና ተዓሽጉ ልክ ከም ብሽኮቲ ኣብ ፌስታል ተዓሽጉ ፕሬዘንቴሽን ጌርና ነርና ሰሜናዊ ባሕሪ ሄድና ድሕሪኡ ብዙሕ ነጥብታት ኬድና ብዛዕባኡ ምናልባት ስሑ ናብ ኢንዱስትሪያል ገጹ ስራሕ ስለ ዘድልዮ እሱን ጠጠው ኢሉ ዘሎ እዩ ምስ ናይ ወዲ ሓደራ እንታይ ምትእሳር ነይርኩም ሽዑ ግዜ ምናልባት ብቀረባ ሊንክ ኣይነበረንን ኣብቲ ናይ ሙዘን ሰንዓን ግን እሱን ናይ ማሽነሪ ሒዙ ቀርብ ስለ ዝነበረ ብሓንሳብ ነርና ኢና ኣብቲ ናይ ሳዋ ናይ ስመራ ንራኸብ ነርና ኢና ብልክ ናብቲ ስራሕ ግን ሊንክ ኮይና ኣይሰርሐና ተመሳሳሊ ርእስቲ እውን ንሱ እውን ከምኡ ዓይነት ሓሳብ ነይርዎ ጉዳይ ኮይኑ ማለት እዩ ተምሩ ሙሳ እንታይ መጽናዕቲ ካይድኩም ቅድምቲ ሓሳብ ወይ ድማ ትሕልሚ ምምፁ ብዙሕ መጽናዕቲ ካይድና ኢና ምስ ሚኒስትር ሕርሻ ብምትሓዝ ብዙሕ መጽናዕቲ ካይድና ምስ ሚኒስተር እሱን ሓጊዝና ብዙሓት መጽናዕቲ እንዳሕርሻ ካይድና ሓልሓለ ካይድና ብዙሓት መጽናዕቲ ካይድና ኢና ፔፐር ኣቅሪብና ኢና ክሳብ ፓብሊሽ ዝቐረበ ፔፐር ኣለና ናይዚ መጽናዕቲ ማለት እዩ ቀዳማይቲ ኣብ ሃገር ዘሎ ዝርግሐ ናይ ተምሩ ሙሳ እንታይ ምስል ኣብያበ በፂሕ ኣሎ ካብ ሕብረተሰብ እውን ፊድባክ ኣኪብና እንታይ ጠቕምሎ ኣብቲ ሕብረተሰብ እንታይ ትጥቀምሉ ወይ እንታይ ጎድኣኩም ዝብል ብዙሕ ፊድባክ ኣኪብና እንታይ ጠቕመኩም ከዝብል ፍላይ እንስሳ ይበልዖን እዩ ንኣካል ኣግራብ ነቶም ደቀባት ኣግራብ ብጣዕሚ ዘፅንቶም ኣብ ትሕቲኡ ዝኾነ ዋላ ቆፅሊ ክበቁል ኣይፍቅድን እዩ ኩሉ ግዜ ልሙዕ እዩ እንስሳ ይበልዖን እየን እቲ ፍረ ሓቅቕን እዩ ገመሉ ዝበልዓቶ ከይዳ ትሓርኦ እሾኽናቱ ብጣዕሚ እዩ ክስታይ ሎሚ ወረፅካያ ድሕሪኻ ትበቁል ዓመታዊ ዓብያ ፀንሓካ ብጣዕሚ እዩ ኣዕናዊ ኣብ ራሱ ማለት እዩ ምናልባት ስለዚ ነዚ ናብ ጥቕሚ ብምውዓል ዝብል ሓደ ዓብዪ ነዊሕ ዓመታት እውን ዝወሰደ መጽናዕቲ ኢና ጌርና ማለት እዩ ሓደ ካብቲ መበገዝ ወሰድናዮ ድማ ንቆፅሉ ነቶም ፍረታትን ናብ ብሪኬት ናብ ፈሓም ነቲ ጉንዲ ከም ዘለዎ ሓደ ንእሽቶ እቶን ምናልባት ከፍሕሙ ከለዉ ሕጂ እዚ ባህላዊ ፈሓማ ጉልበት ዘድልዮ ፍሒሮም ገሊኦም ዘፍሕምዎ ማለት እዩ ብቐሊሉ ዝኾነ ክትጓስ ዝወፈረ ሰበይቲ ወይ ድማ ቆልዓ ክጓስ ነገረ መገዱ ካብ ተምሩ ሙሳ ማለት እዩ ከመይ ገይሩ ኢንካሙ ዝበሃል ይገብር ዝብል መበገሲ ሓሳብ ብምግባር ኢና እዚ መጽናዕቲ ጌርናዮ ማለት እዩ እዚ ክሳብ ግብሪ ወሪዱ ማለት እዩ ፅቡቅ ዓባበርክቶ ከለዎ ከዓ ተስፋ ገብር ምክንያቱ እቲ ስጋኣቱ ጥራሕ ደይኮነ ቁጠባዊ ረብሓ ናብ ረብሓኻ ምቕያር እውን ትዛዕበየ ነገር እዩ ብድሕሪኡ ግን ብዙሕ ኣይረኣናካን ሓቂ ምዝራብ ተሓሽ ኣብ ፌስቲቫል ኩሉ ግዜ ንረኽበካ ነርና ድሕሪኡ ግን ኣይረኸብናካ هو دحري 2018 መጨረሻ 2018 ሳዋ ወሪደ ፌስቲቫል ከር ማለት እዩ
بدحريو عينة طفكون نربات ساعة صراحة نبكال زنبيلنا نربات تقاريج يكونن تسرح يقصل نيرو تسرح بوشت أوي تازبال نربات أبدك إن هذه وصانع كندتي عادي ما زنبر وجن أيكونن كأو قصير لها نابلنا يومين سولار كا زنبيلنا مالتيو نامت كال سولار نامزنعتنا سولار ناب تبتي حسرة تكنولوجيا سولار كا أو استاجرنا. أتصل الله. هراي أنا متحف ملسكة متحف كم تزبل كجبران تومو كرولو أمس يوات كا استأساسر صراحة نيروا جن كل جزء سنة في التثاوي حضرتها موزيون مرمر أبتقربوا له موكستات اللي كاي أبزل حروي متحف كون أسفير كاللها هذه ما بقاسي تموكسي كم يجر كخطر عمو غفتين كا نالبات هجي كم زي ود منات كام تال بهالي المثل صبو نجاراتي كم زي قطعة أو تترجم يكون أنا ما تي نايمر عمو الجواب تاعي تقتلك هو إذا متحف ترجم يكون ترجم بعد صحف كوي صحة تي أقدمه زفوت ويد مسرح لزنا وركو مويا ناي صحة وساعات بتصحف كأربو رأي تبقيسا مالتيو لذا صحيح فيها مالتيو نقال لقال استوسنا ريفرنس جن تكام نيرة قد متحفتي نا إنجليش نا تكالات نا صحة وساعات تكالات زحتهم أبتدي التأسيس ماله تكام نيرة مالتي ريفرنا جوركو ستقرن يوم كنزول كيو كبير بزي كونه بزقله له حبر السنة بتقام لهم تتقيمي إن إذا متحف داليا مالتي هو تصبو جي أب حنت قبتن مالتي قلنا تساب زعود زي أنا باتر نجارلو مس بانل تأساسر حجي باتر مويتن زبلالو تي أدمنا باتري زبلالو عينس زبلالو مزح نجاراتي دمت جي زلما دوي ويدما بزي فلتات الزرب مزح عندي تايتي عندي نباتري قتلو ويدما تي زدكمو ويتعاون تايس لزغني هو نربات حدا فاكتور أيقونن زي أترايلنا ندرمو أيقونن بزحد نبتاتيهم كونوا زهولو ناي باتري كم مسرتو كابتي كم مجزء جميركاي بعلميا أكينو فتشو جزء خبز اللو نهجري مالتي لتوم قال ناو تصحى وساعات باتري عبتن كا زليه مالتي إذا بنربط ولا مخزن كله إدمه قطر زخلي لازم مش باتري نجزء لنا تاعك خد قطر زي بالكاي عن ناتو ريزيستانس ناتو فولتيج لك أكينكا تجوزو زلكاي مالتي لازم كابزات جمرتاني إدمه مالتي كابزات جمر كاو أبيت كم ساعة ويدما أبسرح مش جمرت باترون أبتعامي أبتعام كتار مالتي كم زادنا بالنسبة لنا ود الله خندا بلكا هلو دمت ناقبره هلو ويردون ندابله هلو قصل مبال كمزنا حدث دخيم الله خندا بلكا هلوس قصل لا تبلو مجلس ورقك كاي أيتسنيون تسرح قصلاني سلسلة قصلات وينو أبتا ردون زبلكا أبجزء كثر لك مالتي زبز حجي عفلتو بزو حدو توم سب ما يستغلون بلك نتي تتقام تقلقالي زي ليكچر زود ما زي اغاب تاغب كم زلو سلازي بلوم طيط اندابره هلو بعد طف ودما ردو اندابلت كلا مالتي سلازي خاطر حرخ قندي صقمات ايو مالتي تخالخ انا غداي ندفيو سايزينغ بلوها ناي قمرا مالتي كندي زاكل ساعتي ابغى زلكا نوع كان الزخل نتساعات الزخل تطوابيلو كقصل الزخل كندي زاكل ناوتي يهلك عبتان ندفي تافيل مالتي اب ندفي فيل تغيركا تي خالق كل نجا صقمص مالتي نابنت كابتولو متن زلكا باتري مس متن زلكا بانل انت تتواهيدو تعب صقم مالتي ابزلنا ناي صحي ساعات نالوا 6 ساعات نواغرنا كاب ساعات 10 نغو 4 ينزل له مالتي لازم ابزن صحي ساعات هذه باتري خمل يخلدو بخندي عقم بانل يخمل يسخل زبل كمرا اقدمه ودا زلو مالتي لذي ابزين ساعات هذه تزيملي باتري خمس مسيدي ولا بزليخا غزيخا باتري طول لا مالتي كباتري ساعات توصديخا ስለዚህ መሊ ተዚ ጸኒሁ ካብ ጎሮ ላይ ሀጅምር ዘላ ማለት እዩ ካብ ጎሮ ላይ ተጀምራለ ጎሮ ላይ ተጀምርካ ቀዲሙ ኩዳ አካይ ከታሲያ ማለት እዩ ስለዚህ ፉል አይበለን ዘሎ አይመለን ዘሎ ኩሞሎ ዝክልካ መኒ ፓነል ማለት ስለዚህ ሳይዝ ናይ ፓነሉ ንእሺ እንተ ኮይኑ ዘለካ ባትሪ ኩሞሎ ዘይክል እንተ ኮይኑ አውሽ 6 ሰዓታት
تسأجم يمنع مالتي لذا أول شيء عند مليء له نتقامن ريدي خوين له مالتي فول اللي قال له تتقوم لها ماشين صباحت تكونها فول قبلي مالتي ስለዚህ ኣብቲ ቁመራውን እቲ ዓብ ፀገም እድመናይ ናውት ዓውጣት ከቃላጥፍ ወይ ድማ ሓሰር ዝኽእል እዩ ማለት ኣብ ሳይዚንግ ቀጻሊ ምክትት ዓለይኩም ለኹም ማለት እዚ ትሞያሎ ትፈቅርሎ ትዝምባለሎ ትስራሓሎ ታሪኻዊ ድሕረ ባይታን ክሳብ ዝሕብ እዋን እዚ ኣብ ከመይ ደረጃ በፂሕሎ ምናልባት ናይ ሶላር ዝሕጂ ናይ ፀሓይ ውፅዓት ማለት እዩ ካብ ናይ ፀሓይ ፀዓት ናብ ናይ ኤሌክትሪካዊ ፀዓት ቀየርካ ወይ ድማ ናብ ካልእ ዓይነት ፀዓት ቀየርካ ናብ ተጠቃምነት ድሉ ንምግባር ነዊሕ ዓመታት ዝገበረ እዩ ተምዕባልኡ ከዓ ኣብዚ ሕጂ በፂሕዎ ዘሎ ገናውን ዝቕፅል ዘሎ ምዕባለ እዩ ማለት እዩ ኣብዚ ሕጂ በፂሕዎ ዘሎ ምናልባት ናይ ስማርት ሃውስ ዝበሃል ወይ ድማ ግሪድ ኮኔክትድ ኮይኑ ሲ ሓደ ሰብ ወይ ድማ ሓንቲ ገዛ ኣብ ክንዲ ኣህላኺት ፀዓት ኣፍራይት ፀዓት ትኾነሉ ማለት እዩ ዝበዛሕና ሎሚ ፀዓትና እንደሊ ንህልኽ ማለት እዩ ኣብ ገዛና ፀዓት ዘህርኽ ንብረት ኣሎ ገገዚና ፀዓት እንደሊ ማለት እዩ ኣብ ክንዲ ዝኸውን ግን ኣፍራይ ትኾነሉ ማለት እዩ ፓነል ኣብ ገዛኻ ሃልወካ ፓነል ትኸልከል ኣሎ تخلك خامس مربب إلكتريك وما مسنا بعد مزي إلكتريك تلاقى بيه تأكسس ناتكا شيء لك خمس وضعت مجزي وضعت مش ثلاث كاب كذا سخاجش كلا خلاها كون تقبل وصل مالتيو تي بعد مزي إلكتريكا نزروها بخاب استفعل يسوات كاب بزح سوات نزروها بخا كفافلو نبتون نزري خاص شو يطلع مالو مالتي كابها جزيس كابها نبخا مالتي كابها نبخا مالتي بزجرو زو واحد اللغة تبدأ يدل مالتي نتنايليتي ساعات نمتكاون أكن باور جنريشن تمنجست ويرماتي بعد المزز هلو اتنا حزبي مرو معلتي كوزو على خبز كوزو على بناي بوتنشال انرجي عقي وي وعل مالتي نالبات ولا ديغات ليكا احد برخص بلك بامبير كما يتديب بقطر مالتي تهزبي ديبو الى مالتي تهزبي بتي صعا زمنچو بتخشط زو على اديبو والله مشت 10 شخا خور جمرت بنابتا ديغا يزمدست ماي مالتي كمنچو جمرالو ملسول هزب مالتي ስለዚህ ለይትን ቀጥረን ህዝብ ባዕሉ ከይዱ ለማለት እዩ ተሰብካ ፓነል ንختክላብ ገጹ ተታውዖ ሸይጥ ስለዘለውን ተካል ከፊት ለጎዞ ማለት እዩ ተካል ከፊት ሸይጥ አለው ማዓልታዊ ሸይጥ አለው ማዓልታዊ ኣብዝ ተበጪ ዘሎ ማለት እዩ ስለዚህ መንግስቲ ወይ ድማ ባዕል መዚ ዝኾነ ሓደ ናይ ፓወር ጀነሬሽን ተካል ያድልየን እዩ ዝኾነ ዘሎ ህዝብ ባዕሉ ንባዕሉ እቲ ዝተረፈውን ባዕሉ ቢዝነስ ለዝኾነ ኣብ ገጹ ፓነል ተክሊ ኩሉ ሰብ ተቃላሊ ቦልት ፊዝ ተክሊ ማለት እዩ ኩሉ ሰብ ካ በት መስርሕ ዘለኻ ግሪድ ኮኔክት ይገብሩ ወይ ድማ ናብቲ መስመር የላግቦ ስኻተን ዘለኻ ተቀበልና ኣለኻ ተኤክሰስ ሙሉ ይሸጣሉ ማለት እዩ ጽቡቕ ዝሓበ አንቶይ ክንጠቕሶ ፀናሕና ዕድመ ጽገናን ምክትታልን ተንኪፍና ነርና ሞ ኣብዛ መጽሓፍካ ዳርጋብቲ መወዳእታ ክፋል ካብተን ኣገደስቲ መወዳእታሲ ጽጉኖ ለካ ዕድመ ክገብር كاتاتو لك كاتنو هو حس زاو نقداسي معرفه هذا لما اسكنت انت انتم قلل بقولوا نقدر نقول دقات خاتاتلنا كاتاتلو واه تو مسرتاوي مكتال ጥንቃቃ ንብሎም እቲ ተገልጋሊ ናይ ጽሓውጣ ተገልጋሊ ክገብሮም ዘለዎ እዮም ማለት እዩ ሶምካ ምናልባት ኤሌክትሪካዊ ንብረት ፈቲሁ ወይ ገለ ክገብር ገለ ኣይኮነ ማለት እዩ መሰረታዊ ነገር ግን እንታይ በቀዳማይ سرع مكتال صريتنا بانلي سرع مكتال صريتنا اسم كلناها دورنا وي صلال وزونه ولا قلقلنا عواف ابدا البو غزي تمنጫወ ናይ ኤሌክትሪክ ወይ ድማ ናይ ፀሓይ ውፅዓት ናይ ኤሌክትሪካዊ ውፅዓት ብጣዕሚ ዝጎድል እዚ ምናልባት ዋላ ክፋል ናይታ ፓነሉን ክፋል ናይ ፓነሉን ኣብ ጽላል ተኣትያ ወይ ድማ ዝኾነ ናይ ጽላል ንፀሓይ ጩራ ወይ ድማ ብርሃን ፀሓይ ክልክል ዝኽእል እንድሕር ኣሎ ኮይኑ እቲ መጠን ምንጫወ ናይ ኤሌክትሪክ بتعمل يقدر ስለዚህ ስሩዕ ዝኾነ ምክትታል ጽሬት ፓነል የድልዮ ማለት እዩ ዝኾነ ድሒሩ ዝዓቢ ገረብ ጽላል ፍላይ ኣብዘን ዝበለን ሰዓታት 6 ሰዓታት ካብ 10 ክሳብ 4 ዘለዋ ኣብን ሰዓታት እዚን ጽላል ቅረቦ ዝኽእል ናይ ዝተፈላለዩ ናይ ህንጻ ክኸውን ይኽእል ናይ ገረብ ክኸውን ይኽእል ዋላ ናይ ቱቦታት ክኸውን ይኽእል እንዳዕ ዝወፀ ከሄድሉ ምክትታል እዚ ሓደ ሰብ ኣብ ገዝኡ ክገብሮ ዘለዎ እዩ ካልኡ ናብ ባትሪ መፂናውን ባትሪ ብጽሬት ውሕስ ብዝኾነ ቦታ ክተሓዝ ዘለዎ كان درجة ناي ملأت ناي باتري نالبات باتري مليدو كودو خلقني انت اول اللي خلقها بدرجة ملو تقواصرو
قال لك كمان إزتي تذكر قال لك خبرة زلوا مسرتاو نجاري مالتيو كأوب زحلفة قلنا نربط مفتاح هون أب كان يعني سجنات بعلم ينبر مو زي عتقصب كفتاو ما سجنوا حدا كذا صعب مهانم أبزت الجاز اليوم يوم مالتيو مو إنجنير درجة مودة أساي لحظة مسألة جاء حملة حسب بالكأخ حتى كان يركز كرني نتهلو ده حس كامل من الوقت أيخاب كان يدخون ببدأ هرجعون مصحف تماسالي مويا وفلت التعطى مصحف بدأ هرجعون كتصير على صح مزرقح مسمار إلكتريك تقول أنا إنسالي شو مالتي صح بزعبا مزرقح مسمار إلكتريك كينو إلكتريك ما يزرقحه إلكتريك انتايو مس إلكتريك استحاز نجار ناي برك نجار ناي حاول نجار كل نجار ذات خاتتت جبراويت زغنت مالتيو ناي جزع ناي هنساو صراحة إندستريال خون خيل ولا كوميرشال خون خيل مزرقة إلكتريك زعة تقطون بترجنيا ترى مسحف تزرقي حلا تبو زخاخة ما نسي توم ما هستي كل جزء حلمت اليوم توم محبرة والمهندسات بحالو حبرت سبا مغيار الجوابنا والجواب النواب رؤو خيترف زانن مغلاسن مو أو خنتا لك هو تمويا من الوقت بقليل وزق دفع يكون حنسا أو مش هذا فرص لازم حدر لك أيتقول فوني خا قال له من الوقت جن تي متأن قنص كعبي خلتي متأن أو زل كازم بالله قال له كل جزء قال له بريسيرش كل جزء قال لنا مالتيو أب publication ون على أب international أب international أو أب international journal ون أب محبرهم مرخبتات كسبت تزرق حين مزنا عاوزاوي صحفات علنا مالتيو جنا على لغتي نايم هزار فتات على اللغة مالتي. صبوا ما حاولت كأننا منك على الجزء ترى خيمنا ون تامت حفكة خنزار ولا تسفى جبر لو مجن سلات مغلول أنتوا من علالك بس أنت قطعت التمسكنا كأغنينا. Thank you. زي خبركم تخطاتلتنا مس إنجنير دياكون نفتاليم على أزار زكاني علال بزن زازم قبلهم بحالة حسوق رهبينا كساب شعوب